مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اهو جيڪو ڊاڪٽر علڻ آ جيڪو تنهنجو علاج ٿو ڪري جيڪو شاعري به ڳالهائيندو آ. ها ها اهو ته مان سمجهي ويم پر ان کي ڇا ٿيو آ؟ انهي مون کي چيو ته پنهنجي زال کي ٽائيم ڏي. هاڻي ٻڌائجانس ته لالوء مون کي ٻه ڪلاڪ ڏنا، لاڳيتو ٻه ڪلاڪ. مزو ٿي ٺپ ڪونه ٿيو. ڇوري به وڃي ڏاڏاڻن وٽ پهتي. وڃي ڌوڙ پائي ڏاڏاڻن وٽ. ۽ جيڪڏهن ملوڪا ڏاڏن ۾ وئي آهي ته تنهن ۾ تنهنجو ڇا؟ تون ڇو ٿو پريشان ٿين؟ او منهنجي موڳي ڀيڻ، ڳالهه کي ڪجهه سمجهه. ڇوري ڏاڏاڻن ڏي نه وڃي ها، هتي لالو وٽ رهي پئي هجي ها نه ته اهو سٺو هو. هل پاولي ڪينجهر وارو پروگرام ڪيون ٿا ڪينسل. سڌا ڪراچي ٿا هلون. اي سي واري گاڏي بڪ ڪرائي اٿم. ادا ولو ٻڌين ٿو نه گڏهه گاڏي تي گهمڻ وارا هاڻي ايسن وارين گاڏين ۾ ٿا گهمن ئي. مس مس ڪي تنهنجي دل مان دعائون نڪتيون آهن ماڻهن جي لاء ماسي مصيبت. ڇا؟ مان توکي ماسي مصيبت ٿي نظر اچان؟ هيئن جي چنبو چلڪڻي هڻائين نه ته ڀت ۾ ڇاپجي وڃين. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.